السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اظہر ولاگ۔ تے دوستو، امید کرینداں سارے بھرا جتھاں ہی ہوسو، ٹھیک ہوسو، فٹ ہوسو۔ میں ٹھیک ہاں، دریا دے اتے چڑھیا کھڑاں۔ اے ݙیکھ گھنو، ݙیہدے پئے ہوسو پچھاں۔ اے کیمرے دے اندر ایݙے اینگل کرو تاں تے ایݙے ویندی، ایݙے کرو تے ایݙے ویندی، پتہ نہیں کیویں ویندی۔ ٻیا امید کرینداں سارے بھرا جتھاں ہی ہوسو، ٹھیک ہوسو، میں ٹھیک ہاں۔ میرے خیال ہے میں ݙوجھی دفعہ آندا پیاں۔ اچھا دوستو، ڳالھ اے ہے کہ ڳالھ کوئی وی کائنی ہووے تاں تے ویڈیو مکمل ݙیکھسو۔ ویڈیو آخر تک میں ہک پیغام ݙیوݨا چاہنداں کہ مہربانی کرو یار، مہربانی اے کرو، اپݨے تے مہربانی کرو، میݙے تے نہ۔ تہاݙے کنے موبائل ہے پیا، اللہ سائیں ہر کہیں کوں ہک کوئی نہ کوئی مطلب فن ݙیندے۔ کہیں کنے جیہو جیہاں وی ہووے، کئی موٹر سائیکل دا کاریگر ہوندے زیادہ، کئی آہدے بھئی میں مال دا کاروبار کر سڳداں، کہیں کوں موبائل دی ایڈیٹنگ آندی ہے، کمپیوٹر دی ویڈیو ایڈیٹنگ، گرافک ڈیزائننگ، تاں ویڈیو بݨا تے اپلوڈ کرو نیٹ تے۔ میں ݙر ڳیا، میں کیہا جوان ٻیٹھے ویڈیو بݨیندا ودا، میں کلہا تھی تے۔ تاں سب توں پہلی ڳالھ تاں اے، ایہو جیڑھا میں ہݨ ݙریا نا، اوں ٹاپک کوں چھوڑو، ہیں ٹاپک تے آؤ۔ ٹاپک تے نہ، ٹاپک تے۔ سب توں پہلے تساں ویڈیو ہے، لوک آہدے کہ یار کیمرے دے سامݨے بندہ کیویں ٻولے؟ جیویں کیمرہ کھلیندوں ساݙے کنے تاں ڳالھ ہی نہیں بݨدی۔ تساں سچے وے، پکی ڳالھ ہے، ڳالھ کائنی بݨدی کیمرے دے اڳوں۔ بندہ الاوݨ پوے نا، بندہ ڳالھ مک ویندی ہے، ٹھیک ہے، ولا بندہ چپ کر ویندے۔ چپ نہ رہو، آپ ویڈیو بݨاؤ، پہلے یاد کرو بھئی کیا آکھݨے۔ ݙوجھے ݙینہہ ول ہوں کنے زیادہ، 2 منٹ دی، 3 منٹ دی، 4 منٹ دی، 5 منٹ دی۔ تساں کم از کم جیلے 15 ویڈیو بݨیسو یا 10 توں 15، تساں پورے ولاگر بݨے کھڑے سو۔ کیمرے کوں فیس کر گھنسو، تہاکوں جھجک محسوس کائنا تھیسی، مطلب اے ہک شرمندگی آکھو تے بھاویں جیڑھی چیز آکھو، ٹھیک ہے، اے تہاکوں محسوس کائنا تھیسی بھئی کیمرے دے اندر۔ پر دوستو، تساں ویڈیو بݨائی کرو، ٹھیک ہے، کوئی آہدے نہیں یار اساں، ساݙے کنے کوئی ابا کائنی، ویڈیو بݨاؤ ٹک ٹاک تے، یوٹیوب تے، کیوں کیمرہ تہاکوں کھمدے؟ میں آپ وی، میرے کنے ویڈیو نہ بݨدی ہئی۔ میں ہݨ وی حالی وی کوئی ݙردا، میں کیوں آکھاں جے میں زیادہ سئیں ولاگر ہاں یا کون ہاں، میرے کنے اچھے اچھے ولاگر پئن۔ ݙرنا، اصل ڳالھ ہوندی کیمرہ فیس کرݨا۔ تاں امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسن۔ تاں اڄ دی ویڈیو تے ایہو کجھ ہئی کہ جیڑھا کم ہے نا، ہوں لڳے رہو، انشاءاللہ کݙی نہ کݙی کامیابی ضرور تہاݙے کنے آسی انشاءاللہ۔ تاں اڄ دی ویڈیو اتھاں اینڈ کریندے ہیں، تے ول ملسوں انشاءاللہ نال ہک نویں ویڈیو نال۔ تب تک کیتے اللہ حافظ، خدا حافظ۔